Welcome back ناظرين، بليٽن جي باقاعده شروعات ڪنداسين هن خبر سان. وزيراعظم عمران خان چيو آهي ته سمورا ڌاڙيل گڏجي بليڪ ميل ڪن ٿا، مخالف ڌر جا نالي وارن ڌاڙيلن جي تنقيد کي اعزاز سمجهڻ گهرجي، هي جيڪڏهن منهنجي تعريف ڪن ته آئون پنهنجي توهين سمجهندس. ساهيوال ۾ تقريب کي خطاب ڪندي ۽ صحافين سان ڳالهائيندي وزيراعظم عمران خان جو چوڻ هيو ته مخالف ڌر ۽ حڪومت گڏجي پارليامينٽ هلائينديون آهن، هنن پهرين ڏينهن کان پارليامينٽ کي اين آر او گهرڻ جي لاء استعمال ڪيو. عمران خان چيو ته پارليامينٽ جي اندر عوامي مفاد جو جيڪو بحث ٿيڻ گهرجي ها اهو ناهي ٿي سگهيو، مخالف ڌر جي نالي وارن ڌاڙيلن جي تنقيد کي اعزاز سمجهڻ گهرجي، مخالف ڌر جيڪڏهن منهنجي تعريف ڪري ته آئون پنهنجي توهين سمجهندس. وزيراعظم چيو ته پي ڊي ايم فيل ئي ٿيڻي هئي، سمورا ڌاڙيل گڏجي بليڪ ميل ڪري رهيا آهن، هي سڀ گڏجي حڪومت کي وڃڻ جون تاريخون ٿا ڏين. عمران خان چيو ته فضل الرحمان ڪرپٽ ماڻهو آهي، هن کي مولانا چوڻ عالمن جي توهين آهي. فضل الرحمان مدرسن جي ٻارن کي استعمال ڪري ارب پتي بڻيو، هو پاڻ کي قانون کان مٿانهون ٿو سمجهي. هن وڌيڪ چيو ته سياسي پٺڀرائي کانسواء سرڪاري زمين تي قبضو نه ٿو ٿي سگهي، مريم نواز غير قانوني کوکر پيلس تي بيهي قبضا مافيا سان ٻڌي جو اظهار ڪيو. عمران خان چيو ته کوکر ڀائرن 130 ڪروڙ جي سرڪاري زمين تي قبضو ڪيو هو، پاڻ کي مستقبل جو ليڊر چوڻ واري مريم نواز قبضا مافيا جي حمايت ڪري رهي آهي. انهون ني تحريڪ انصاف کو ڦساتي ڦساتي ساري خود ڦس گئي هين. جتنا ڀي آپ فارن يه اس يعني فارن فنڊنگ ڪيا آپ جو اڪائونٽس هين پوليٽيڪل پارٽيز ڪي مجهي بڙي خوشي هئي هي ڪي انهون ني يه اٺا ديا هي. اب هم چاهين گي ڪي يه اپني منطقي انجام تڪ پهنچي. ساري پارٽيز ڪي فنڊنگ ڪي پوري اسڪروٽني ڪي جائي اليڪشن ڪميشن. مين چيلنج ڪرتا هون ڪي يه 1000 نام the دين ڪوئي ڀي ان پارٽي مين سي 1000 ڪيا 100 نام the دين جنهون ني ان ڪو آفيشلي پيسي ديي هين. جيسي هي آپ پتا چلائين گي آپ ڪو پتا چل جائي گا ڪي ان پارٽيز ني پيسي ڪيسي اڪٺي ڪيي هين. آپ ڪو يه ڀي پتا چل جائي گا ڪي اگر فارن فنڊنگ هئي هي تو ڪس ڪس پارٽي ڪي هئي هي. وہ ڀي پتا چل جائي گا اسامه بن لادن ني ڪس ڪو پيسي ديي وہ خالد خواجه ڪي پوري اسٽيٽمنٽ هي اس ني پبلڪلي اس ڪي بيوي ني اسٽيٽمنٽ the هئي هي يه جو مولانا فضل الرحمان ڪو ڪدھر سي ڪون سي ملڪ سي پيسي يه ڀي پتا چل جائي گا سب ڪچھ نواز شريف ني جو مني لانڊرنگ ڪي هي اپني اپني نون ليگ ڪي جو وہ پارٽي فنڊز ڪي ذريعي وہ ڀي سامني آ جائي گا. ان ڪا اصل ٺڪانا جيل مين هي اور جب تڪ يه پيسي واپس نهين ڪرين گي يه انشاء الله جيل مين رهين گي.